بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ ڳالھ اڄ وکھری ہے، توجہ مطلوب ہے، کیونکہ ڳالھ پوری سݨسو تے آخر دے وچ میں جناب کوں ریکویسٹ کریندا پیاں کہ کمنٹ دے وچ اپݨے خیالات دا اظہار کریسو۔ میں تھوڑی دیر پہلے انٹرنیٹ دے اتے ہک جانور دے متعلق پڑھدا پیاں۔ میکوں ایویں لڳے کہ او جانور اساں کنے ہزار درجہ بہتر ہے۔ انہاں چند خوبیاں، چند خصوصیات میں کہ تہاݙے نال شیئر کراں چا۔ گزارش ہے کہ اینکوں ابن البار آکھیا ویندے عربی دے وچ، مطلب نیک بیٹا، نیک سیرت بیٹا۔ اور دنیا دے ہر جانور کوں بطور پیٹ، پالتو جانور دے رکھیا ونڄ سڳدے۔ اے واحد جانور ہے جینکوں بطور پالتو جانور نہیں رکھیا ونڄ سڳدا۔ اے اپݨی آزادی دے اتے کمپرومائز کریندا کائنی۔ اینکوں نہ ݙٹھا ہوسے کہیں جاہ دے اتے۔ گوشت خور جانور ہے، لیکن اے مردار کݙاہیں نہیں کھاندا، اپݨا شکار کریندے۔ اچھا، شکار جیڑھے ویلے کریندے، کہیں معذور یا آپ کنے کمزور جانور دے اتے کݙاہیں حملہ آور نہیں تھیندا۔ بوڑھے والدین ہن جیڑھے ایندے، جیڑھے ویلے شکار دے قابل نہیں رہندے، اچھے کنے اچھا شکار ڳول کے انہیں کوں گوشت ونڄ ݙیندے۔ اے گروہیں دی صورت دے وچ رہندے، 14، 15، 16 جانوراں دا گروہ رہسی۔ انہیں دے علاقے دا تعین انہیں دے کردار دی بنا دے اتے تھیندے۔ جیڑھا جتنی با کردار ہوسی، اونکوں اتنی اچھا علاقہ ݙتا ویسی۔ اے صرف اپݨے فیملی ممبرز دے نال بطور گروہ رہندے، جیندے وچ والدین تھی ڳئے، او میاں بیوی پیئر تھی ڳیا، اوندے علاوہ چار یا پنج ٻال تھی ڳئے، یا ٻئے کوئی کلوز جیڑھے ہن ریلیٹیوز انہیں نال۔ اے گروہ دی صورت دے وچ سفر کریندے، اڳوں اڳوں کمزور اور لاغر جیڑھے اپݨے وچ ہوسن، انہیں کوں ٹریسن۔ انہیں دے پچھوں چار پنج مستعد انہیں دی بنسبت جانور ٹرسن۔ اگر انہیں ݙو کوں کوئی مسئلہ درپیش تھی ڳئے تاں انہیں کوں فرسٹ ایڈ ݙیوݨ واسطے او دستہ کم کریسی۔ انہیں دے پچھوں والا جیڑھا چار پنج جانوراں دا دستہ ہوسی، او مستعد ترین دستہ ہوسی کہ جیڑھے او ریسکیور نال ویندے پن، فرسٹ ایڈ والے نال ویندے پن، او جمع بزرگ جیڑھے ویندے پن، ضعیف، انہیں دے اتے کوئی مشکل پیش آ ڳئی تاں او انہیں کوں کور اپ کریسن، انہیں دا خیال کریسن۔ تے انہیں ساریاں دے پچھوں ہک انہیں دا لیڈر آندا پیا ہوسی۔ ایں جانور دی اے خوبی ہے کہ اپݨا ہک لیڈر ضرور منتخب کریندے، جینکوں انہیں 1000 جانوریں کولوں وی زیادہ مستعد اور سمجھدار سمجھا ویندے۔ اور پچھوں پچھوں او ات واسطے آندا پیا ہوندے کہ او قطار اچ ٹرݨ والے ہک ہک جانور دے اتے نظر رکھیندے کہ آیا کوئی اپݨی ڈیوٹی کنے غافل تاں نہیں ویندا پیا۔ میݙا خیال ہے اے صفتاں کافی ہن۔ اگر تساں سمجھ ڳئے ہو تاں ٹھیک ہے، نہیں وی سمجھ ڳئے تاں اے جانور ہے بھیڑیا، انگلش وچ اینکوں وولف آہدن، سرائیکی دے وچ اینکوں نہر آہدن۔ سائنسدان اے آہدن کہ اساں حیران ہوں کہ اے تاثر کیویں بݨ ڳئے کہ بھیڑیا ہک خونخوار درندہ ہے، جبکہ ایندیاں خصلتاں، صفات ݙٹھیاں ونڄن تے انسان دے ٻہوں قریب ترین ہے۔ اور اے ایسا جانور ہے کہ ایندے نال پیار کیتا ونڄے۔ اچھا، اساں انسان کمپیئر کروں، ٹھیک ہے، ایں پاسوں انسان، ایں پاسوں بھیڑیا۔ کیا اساݙے وچ اے صفات ہن؟ اساں اتنے اچھے ہیسے؟ ساݙا یار دوست آیا ٻیٹھا ہووے، اساں 5-10 ہزار روپے دا کھانا ایویں کھلدیاں کھلدیاں کھوا ݙیندوں، گوشت، کڑاہیاں، پتہ نہیں کیا کیا۔ ساݙے بوڑھے والدین بیمار ہوون، انہیں کوں دیسی چوزا ضرورت ہووے نا، اوندی یخنی انہیں کوں پلاوݨی ہووے، اساں کنے او نہیں گھنیندا۔ اساں عموماً اپݨے کنوں کمزور دے اتے زور آزمائی کریندوں، جبکہ بھیڑیا نہیں کریندا۔ اساں میرڈ ہوندے ہوئے اپݨی زوجہ ہوندے ہوئے ٻنہیں خواتین نال عشق لڑیندوں، بھیڑیا نہیں کریندا۔ اپݨی بیوی دے علاوہ کہیں فیمیل کوں بھیڑیا شہوت والی نظر نال ݙیہدا ہی نہیں۔ اساں، آپ سیاݨے ہو۔ اے مطلب، اے چیزاں جیڑھیاں ہن نا، ایویں آکھݨ دیاں نئیں، انہاں اتے اچھی خاصی ریسرچ تھیندی ہے تے اے چیزاں سامݨے آندیاں، اتھینٹک ڳالھیں ہوندیاں۔ تساں انٹرنیٹ تے ونڄو، ایندے متعلق ویڈیوز ݙیکھو، اے ڳالھیں نہ ہوون میں کوڑ مار ڳیا ہوں، ولا ݙسائے۔ سٹڈی تھیندی ہے انہاں دے اتے، ہر ہک رویے انہاں دے کوں جانچیا پرکھیا ویندے۔ کاش اساں زیادہ بہتر نہ، لیکن بھیڑیے جتنا تاں اچھے تھی ونڄوں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، بشرط زندگی کل ملسوں، اجازت ݙیسو، اللہ حافظ۔